دروت و درہبات شرپمند چاروک و گوشداروک، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتیت وش و دراہ و سلامت باتیت، امروز بہاراں باتیت، گم و گڑتی مگندات۔ شرپمنداں، مرچی منی دیما انت بلوچی اولی بزانت بلد سید گنج کہ سید ہاشمی ءَ نبشتہ کتگ۔ اے باز یک نایابتیں لبز بلدے، بلوچی ءِ و اولی لبز بلدیں۔ ما جہد کنیں کہ ایشی ءِ لبز لبز ءَ آئی ءِ بزانتاں گوں شمئے دیما تالان بکنیں۔ گڑا بیایت بندات کنیں۔ آباد، ویران و وارد چپ، پلانی مرچاں آباد انت، بزاں زرے باز انت۔ ملک آباد انت، بزاں ہور بوتگ و کشار و بہار انت، یا چہ دگہ کار و روزگارے ءِ سوب ءَ ملک ءِ مردم سیر و آباد بنت۔ دلوت و اولاک آباد انت، بزاں پزور و سیر انت۔ پہ تژن اے گال چپیں بزانت ءَ ہم زیرگ بیت۔ بزاں گوشنت، نوں تو آباد ئے یا کہ تو مارا شر آباد کن ئے، بزاں باز گندگیں یا تاوان دہیں کارے کرتگ ات۔ پہ نیکیں لوٹگ ءَ گوشگ بیت، سبز و آباد بات ئے۔ آباد بیگ، سیر بیگ، مالدار بیگ، دولت و اولاک ءِ پزور بیگ، ملک ءِ پہ اور و دہل و کشار آبادان و وشحال بیگ، زمین ءِ ڈگار ءِ پہ دہل و کشار بیگ، کسے ءِ یک جاگہے ءَ روگ و ہمودا نندگ و ہنکین کنگ، آباد کنگ، ویرانندگ ءِ یا گیر آبادیں جاگہے ءَ روگ و نندگ و ہنکین و آبادی کنگ، ڈگار و زمینے ءَ کشگ و آباد کنگ، دلوت و اولاک ءَ پہ جوانی چارینگ و ساٹگ و پزور کنگ، پہ زر و مال کسے ءَ سیر و وشحال کنگ، ہورانی گوارگ و ملکاں آباد کنگ، پہ تژن بزانتی بربادی یا کارزوالی کنگ ءِ بزانت ءَ ہم گوشگ بیت۔ گوشنت کہ تو مارا شر آباد کتگ، بزاں شریں کارے نہ کرتگ، تاوان داتگ۔ دگہ گالے آبادان، آباد، آبادی کہ ویران و ویرندانی ءِ چپ انت۔ ایران ءِ مزنیں شہرے کہ اودا تیل ءِ مستریں چات انت۔ آبادانی، واری و ویرندانی و ڈکال ءِ چپ، ملک ءِ سیری و وشحالی، ہما چیز یا مردم کہ گوں آبادان ءَ سیادی کنت۔ آبادکار، ہما مردم کہ چیزے یا جاگہے ءَ آباد کننت، آباد کنوک۔ آباد کاری، آباد کنگ ءِ کار، آباد کرتگیں کار۔ آبادی، آباد بیگ، آبادانی، واری ءِ چپ، ملک ءِ آبادی، مردم ءِ آبادی۔ پہ مردم ءَ چوش ہم گوشنت، پلانی مرچاں آبادی ءَ کپتگ، دلوت ءِ آبادی، پزوری۔ آب تب، آپ رم، چو آپ ءَ ہربریں درپ ءَ جاگہ گروکیں مردم۔ آپ جت، بچار آپ جت۔ آپ جن، آپ جنوک، آپ چنڈوک، ہما مردم کہ آپ جنگ ءِ کارا کنت یا کہ ہما کاربوج کہ پہ آپ جنگ ءَ کارمرد بیت۔ آپ جنگ ءِ کارگال ءِ پرمانگال بزاں آپ بجن۔ تو یک مردمے۔ آپ جت، آپ ءِ جتگیں۔ فلڈ افیکٹڈ، واٹر بیٹن۔ آپدار، آپدار بزاں ہما کہ آپ داریت یا آپی مان۔ زمینے کہ آئی ءَ آپ مان بیت یا کہ میتاب بیت، کسانی نہ کٹیت۔ اے رنگیں زمین ءَ درچک شر پاد کیت و آباد بیت۔ زام آپدار بیت، بزاں جوہردار بیت۔ باز مردم مالدار و آبروداریں مردماں ہم گوشنت۔ آپداری، آبداری، آپ دارگ ءِ گلا و ساڑا یا کہ کار، جوہرداری۔ آبدان، آپدان، آپ ءِ درپ، ہما درپ ءَ گوشنت کہ آپی مان کننت و مسافری ءَ زیرنت۔ اے باز راست انت۔ اے مادن یا پوپل گلاسیگ انت کہ پژمیں گد ءِ پوشا انت۔ بزیں آچاری گد ءِ آبدان ءَ چاگل گوشنت کہ گد ءِ پیلک ءِ ڈولا انت۔ بلوچانی آبدان کلیگ انت کہ چہ شنکی پوستا جوڑ بیت۔ بزی یا پاچنی مزنیں پوستا ہم انچوش کننت، بلے آیاں مشک گوشنت کہ اے ہم آبدان شمار بیت۔ بچار دان، واٹر باٹل۔ شرپمنداں، مرچی ءِ ہاترا ہمینچو بس انت۔ تا آؤکیں مراگش ءَ وت کستر اسحاق خاموش ءَ موکل بدیت تاکہ آوند ءِ میار باوت۔ History maker Balochi.